شي باش طير يا الوقت كوفياس اما سيغي و تمارا متين جاي مزودة تشما السيرج بلا تسيج من مرس الخير عايش بيس كون مكان العشران بالرجولة بلا الحس كون كابا وما تكونش كتبا برخيس مزودي صافي فيس هاي اوكي باي فيس شكات الموج معليش حنا يا خوج اي قربي العوان هان شكا تعوم غير حمام البراني ورقيس لامان يغي كشم ريس ساغس العرام اشكو غيد عيش نغد لام بالاوغام دراري كايل ما في الحمام العربي تلاقى سخون مقمرين وخا غادين بسرعة الحالة زون قاعد داروين حلو روطون كاين اللي عايش حلال وكاين اللي عايش بس sur notre sort, toutes heures du passé, ça va passer. Tourner la page pour donner le goût à la vie. Je vais enfouler mes pensées, mes problèmes. Combien d'années c'est nécessaire? Hna gaouled, hna ouled, hna. Il faudra s'y faire, à faire, faire, à ne pas faire. Jamais se laisser faire, business croqué. C'est pour ceux qui veulent se sortir. Aïk ou faïk, mais garder l'espoir pour y arriver à l'arrivée. Ce n'est pas facile d'arriver à tout ce qu'on veut. Je suis mon temps comme la machine du temps. Pourquoi rester comme avant? تعلم يسلخ ويطبح في صغر الباي مكنتش كان صرح عايش في وسط الجبال لدويت كلامي كايشرح كنت صغير كنت سنة داكشي اللي قريت وقالوا الصح كبرت عرفت بلي المعلم كان غاكي برح افخوتي مي بير هم بونسون سون والي دو لا توليرونس جامي يو انفي دو سميتر لا رياليتي لانساساريتي على لوريزون دون تير نيرفوز une grande silhouette courageuse c'est le monde aujourd'hui hein rusé futé khassak tkoun dima rusé futé ahadounit nana kit la ma wallah w'alam ahal bachar nana kit la ma ikhtoubat bouqlal han you